يمسكنا تاخلتي كما يتولى تخطاتلتنا بركز والزعوات سبورت حيزا غريبا له أقدمه نمكت الخم يعدم بروجكت بشكليتا نرو عب مبقع بلوصات تقدادمتي تنطف كم زلا في الإيطاليا تا بروجكت بركز والعمتات بلوصات سجنات عب مفرايون سنيحايا يوهانس شبر ناب كتم عدقرات تنكسايسو مستوى عبالات بروجكت كورس عن حيت سيوي قرب لمديك ردم بشكلتا سورك تكل اب عمر برب كابزر كبا بروجكتات تتقس بروجكت بشكلتا نور دليت تعود زحادروم قلعن سجنات ترنيفه بسرع لممد كيلت تقسم مالام خرسنا تدرينا قاتينا دك سفر كل سيدا مسرعهم قوادا درسا قاسم يدسيل ودر غالير انيرا عودك كتر اخل حسب طعمي زمستحكاك اخو نورو يسلطني قلم سولنا نور مت اب كتما عدغرات تركب تا بروجكت مسرتاو لمدي مس سبورتاوي تحستو تسنقم كمزلا سلطنتي يوناتان برهه مچوت هايله سايمون جيتاچون كابيتال غرماين غليصوم طعمي صبو ترنغي طعمي صبو زي يسوي يغله بزح يسرحنا ليت قطري قرص حي كيله يسرحنا نا صبو ترنغ فتو ددر صبو لوطن مصح انصار لنا وساعات 11 لنا نسلطن كاو لوطون اسلطلانون طعمي صبو نغورل صبو كله ودلنا كاينا وبطعمي صار نورو نحناق خن سرح خنصرسي طعمي زحجزنا نورو أسلطان بروجكت نور رمضان اتوم سجنات جنا كابسور كوسكيسكا معباي اب تكنيكاوي بقعاتهم عزوز تراكم زلو حبيروم كل تكنيكالي تاكتيكن كل نجرنا رأخايم سلتغير بشكليتها ملكتهم بو انصار بنسنتهم كجمهور خلو ناوقعوا سلازخدو بتاع محارف نخونيهم دخدونا صبغوت ويكعات صبغ تريننج يسرحوا الكايم الكايخاتامن معناتهم متبع ولدي كم زي تفليم زغلصو سلطنتي بروجكت بشكلتا نور روحو زت مترأيس إلهم تبقيسهم علامة يوزل على الدرجة خاطح دلي بقى ترد فرانس كودا دردلي بقى خاوصا كم بكاتر كا وشتن ما خمنا اي قدوم دخلت صقاي همان تخلى هامانتو قصالي يا بجنب برتي اسرحه مسناي زغاهر مسناي فزغاهر سرح طاري تيلو ترد فرانس قال دغزلو وددا ترو اندا قال نمو وددار كمان كاتجراي تخوينه أمان عقا أمان إله دمكيل كوجه تخوينه أجناتان بالله هم أمان طالبنت تر فرانس مسن بنيام قرنه كاو أو هو هذا الرسولني تنكراتات قول علو كمن أمان كمن دستعلم IPF لو كمن أمان هايل مكيل كمن أمان تكله مانوت كمان صوب ياو بزحت بوزات نيو أمن تول متين أي قدو مالتي كما أتم تنكراتات كوينة ما بزبصح وصحينا نحس ناب قطمات وانجا إثيوبيا زت مزعوتات كنسجر كلنا ربع فصامة قطمات وانجا إثيوبيا غسيلهم استسالت انتخونو غانتاولو اليونيفرسيتي عدغرات مس مچال مرها غبرات ساليطام تصوتا بسرو ساعات بادن فصمتا زرخبن تخون بفصم غلا ولوال يونيفرسيتي عدغرات حموش سنسلس تعوت بمزغاب ناب فرق فصام حليف هلا غانتا غرمات ادسه ولوال يونيفرسيتي عدغرات اب تصوتا برتون حنحن زناد صارن زغبر خوينم ግልጽነት ዘይብሎም ውሳነ ዳይነት ስተራይሉ ጻውታ ወኒኔሮ ነጻውታ ዝመርሑ ኢንተርናሽናል ዳይና ሸብር ሰቆቃ አበልዕሊ ሓለቃ ጋንታ ወልዋል ዩኒቨርሲቲ አድግራት ፍሬው ሰሎሞን ምክንያቱ ዘይተፈለጠ ቀይሕ ካርድ ወን ኣብቲ ጻውታ ሞዳታ ደቂቅ መዚዞም እዮም አብለል ተጻውታ ወልዋል ዩኒቨርሲቲ አድግራት ተመስገን መንገሻ ዝተፈጸመ ከቢድ ጥፋት ግና ካርድ ይትረፍ ቅጻዓት ወን አይሃቡን ኣብ ዝቀጸለ ጻውታ በፍጹም ቅላዕ መፈጸምታ ዝረኸበን ተኸውን ሓላው ጎል ጋንታ ወልዋል ዩኒቨርሲቲ አድግራት ዩኤል ሙታከበዋ بلوت من قصاص جيروك خب تصاوتا وانتحريم سلسته فصم غلا انت دحن حنت دما بعلو غزيريم جيتاي لمريم سعيرم زوصل عدل اقدم زمخنه تصاوتا تخون بين بانشا دما ناي موداتا جول زوصره تصاوتايم غانتا مغله 70 اندرتا اب قصيلا بستسالته ناب فرق فصامه وانچا ኢትዮጵያ قديم محلافات ذكريم على تعرب دما تو مرها غبرታት ይغزلو እንመለከታለን ለማንኛውም 13 ጊዜ ኢትዮጵያ ዋንጫን በማሳካት ከፍተኛ ታሪክ ያለው መቻል ወልዋሎ አዲግራት ዩኒቨርሲቲ ጋር የሚያደርጉት የሁለተኛ ቀን ቀይ ካርድ
ለፍሬው ሰለሞን ጣቁሩ ቀጥታ ቀይ ካርድ አስመልክቶታል። ምንድነው የተፈጠረው? ባንጃ አሁን በድጋሚ መሃል ሜዳ ላይ ኤፍሬም ኃይለማርያም ኳስ አስጥሏል። ተመስገን መንገሻ ጥሩ ኳስ አገኘ። ጥፋት ይሰራበት ይመስል ነበር ፈቱን ይጀማል። ነገር ግን ኳሱን ከመታ በኋላ ነው ግጭቱ። ውስጥ እግር ቁጥር ማነስ ሆኗል። እንግዲህ በሕክምና እርዳታ ሰጪ አባላት ድጋፍ ሰጪ አባላቸው ጥበቡ ተፋጠዋል። እንዳልካቸው ጥበቡ ወልዋሎን ወደ ጨዋታው ማስቀጠል ይችላሉ። በአቻነት የሚጠበቅ ጉዳይ ነው። ምናልባት በግራ እግሩ የሚመታ ይመስላል። እንዳልካቸው አስቆጠረ። አስደናቂ ሌላ መለያ ምት። ያብስራ ተስፋዬ ያብስራ ሳተው። አራተኛ መለያ ምት ስተዋል መቻሎች ከበየነ ባንጃ አስቆጠረው። ያልታሰበው ሆኗል። خبرات تملكتنا زينة سبورت تلفزيون تقرأ بكتام مكتال صنيخهم نسنا مكتالهم مسجنة ببزلخمه بروح جزاء